الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الصلوات والطيبات الله يبارك.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Alhamdulillah, our Quran has been completed in Taraweeh, and now it is a time for dua. And after the completion of the dua and of Khatmul Quran, the du'as are accepted. So one should make dua for himself, for his relatives, for his family members, and for the entire ummah. Inshallah, Allah will accept the du'as and our prayers. ये दुआ का टाइम है और इस वक्त दुआएं कबूल की जाती है। तो तमाम हजरात से दरख्वास्त है कि खूब दिलजमी के साथ और इखलास के साथ दुआ करें, अपने लिए भी दुआ करें, अपने रिश्तेदारों के लिए दुआ करें, तो तमाम मुसलमान उम्मत के लिए दुआ करें और अल्लाह ताला हम सब की हालत पर अपना रहम फरमाए। अल्लाह ताला हम सब के गुनाहों को माफ़ फरमाए, हमारी जो इबादत है अल्लाह उसे कबूल फरमाए। صدق الله العظيم. صدق الله الذي لا إله إلا هو المتوحد في الجلال بكمال الجمال تعظيما وتكبيرا، المتفرد بتصريف الأحوال على التفصيل والإجمال تدبيرا وتقديرا، المتعالي بعظمته ومجده الذي أنزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. صدق الله العظيم. صدق من حسبي به جليلا، صدق من اتخذته وكيلا، صدق الهادي إليه سبيلا. صدق الله ومن أصدق من الله قيلا، قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا. صدق الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم. صدق الله الحي القيوم الحي الحكيم الحي الرحيم الحي الحليم الحي الكريم الحي العليم الحي الذي لا يموت بيده الملك ذو الجلال والإكرام وهو على كل شيء قدير. ونحن على ما قال ربنا وخالقنا ورازقنا من الشاهدين، وبما ألزم وأوجب غير جاحدين. والحمد لله رب العالمين، وصلوات الله وسلامه على أشرف الأنبياء وعلى إمام الأنبياء وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين الطاهرين، وعلى أصحابه رضوان الله عليهم أجمعين، وعلى أزواجه الطيبات الطاهرات أمهات المؤمنين، وعلى كل من تبعهم بإحسان إلى يوم الدين.
اللهم لك الحمد على الإيمان، اللهم لك الحمد على القرآن، اللهم لك الحمد على صيام رمضان، اللهم لك الحمد على قيام رمضان، اللهم لك الحمد على ختم القرآن، اللهم لك الحمد كله ولك الشكر كله، لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم نور قلوبنا بالقرآن، وزين أخلاقنا بالقرآن، ونجنا من النار بالقرآن، وادخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا، وفي القبر مونسا، وعلى الصراط نورا، وفي الجنة رفيقا، ومن النار سترا وحجابا، وإلى الخيرات كلها دليلا. فاكتبنا على التمام وارزقنا أداء بالقلب واللسان. اللهم إنا عبيدك بنو عبيدك بنو إمائك، نواصينا بيدك، ماض فينا حكمك، عدل فينا قضاؤك. نسألك اللهم بكل اسم هو لك سميت به نفسك، أو أنزلته في كتابك، أو علمته أحدا من خلقك، أو استأثرت به في علم الغيب عندك، أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا، ونور صدورنا، وجلاء أحزاننا، وذهاب همومنا وغمومنا. اللهم ذكرنا منه ما نسينا، وعلمنا منه ما جهلنا، وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار، واجعله لنا حجة يا رب العالمين. اللهم اجعلنا من أهل القرآن الذين هم أهلك وخاصتك يا أرحم الراحمين. اللهم اجعلنا ممن يقيم حروفه وحدوده، ولا تجعلنا ممن يقيم حروفه ويضيع حدوده. اللهم إنك ترى مكاننا، وتعلم سرنا وعلانيتنا، ولا يخفى عليك شيء من أمورنا. نحن الفقراء، نحن المساكين، نسألك مسألة المساكين، ندعوك دعاء الخائف الضرير، دعاء من خضعت لك رقبته، وفاضت لك عبرته، ورغم لك أنفه. اللهم لا تجعلنا بدعائنا شقيا محروما، وكن لنا رؤوفا رحيما، يا خير المسؤولين ويا خير المعطين. اللهم اغفر لنا في هذه الليلة المباركة أجمعين. اللهم اغفر لنا كلنا في هذه الليلة المباركة أجمعين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات، المسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات. اللهم اغفر لجميع موتى المؤمنين الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على
ذلك. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم آتهم بالإحسان إحسانا وبالسيئات عفوا وغفرانا. اللهم إنا نعوذ بك من عذاب القبر. اللهم إنا نعوذ بك من عذاب القبر. اللهم إنا نعوذ بك من عذاب القبر. اللهم إنا نعوذ بك من عذاب الحشر. اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار يا أرحم الراحمين يا عزيز يا غفار يا الله يا رحمن. إنك قلت وقولك الحق ادعوني أستجب لكم. اللهم اغفر لنا ولآبائنا ولأمهاتنا ولجميع المسلمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك ومن عذابك والنار. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم ألف بين قلوب المسلمين. اللهم أصلح بين ذاتهم. اللهم أخرجهم من الظلمات إلى النور. اللهم بارك لهم في أسماعهم وأبصارهم وأزواجهم ما أبقيتهم. اللهم اجعلهم شاكرين لنعمك مثنين بها عليك قابليها وأتمها عليهم. اللهم انصر المسلمين المظلومين في كل مكان. اللهم انصر المسلمين في فلسطين. اللهم انصر المسلمين في كشمير. اللهم انصر المسلمين في أفغانستان وانصر المسلمين في باكستان وفي جميع أنحاء العالم يا أرحم الراحمين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا ضالا إلا هديته ولا عسيرا إلا يسرته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها يا رحمن يا رحيم. दुआ फरमाइए, ए अल्लाह हमारे इस ख़त्म कुरान को कबूल फरमा दे। जो कुरान मजीद पढ़ा गया अल्लाह हम सब की तरफ से कबूल फरमा दे। इसमें जो कमी कोताही गलतियां हमसे हुई अल्लाह उसे माफ़ फरमा दे। ए अल्लाह कुरान से हम सबको, हमारे बच्चों को, नस्लों को अल्लाह ताल्लुक़ नसीब फरमा दे। कुरान करीम की तिलावत हमेशा हमेशा के लिए नसीब फरमा। कुरान मजीद से अल्लाह हम सब का ताल्लुक़ मजबूत कायम फरमा दे। ए अल्लाह कुरान को समझने वाला बना दे, कुरान पर अमल करने वाला बना दे। ए अल्लाह इस मस्जिद को जिस तरह रमज़ान में आबाद रखा है हमेशा के लिए इसे आबाद रखने की तौफीक अता फरमा। ए अल्लाह
جو عبادتیں کی ہیں رمضان میں اسے قبول فرما، جو روزے رکھے ہیں اسے قبول فرما، اے اللہ جو تراویح کی عبادت کی ہے اسے قبول فرما، اے اللہ جو مالی صدقات اور خیرات اور زکوٰۃ دی اللہ اسے بھی قبول فرما دے، اے اللہ جو معتکفین اعتکاف کر رہے ان کے اعتکاف کو قبول فرما دے، اے اللہ ہمیں رمضان کی خاص رحمتیں اور برکتیں نصیب فرما دے، اس ماہ مبارک میں اللہ ہماری اور پوری امت کی مغفرت فرما دے، اے اللہ ان طاق راتوں کے اندر تو نے لیلۃ القدر رکھی ہے، اے اللہ ہمیں یہ مبارک رات نصیب فرما دے، اس رات کے اللہ فضیلت ہمیں نصیب فرما دے، اس رات کی خیریں ہمیں نصیب فرما دے، اے اللہ اس رات میں ہماری دعاؤں کو قبول فرما دے، اے اللہ اس رات میں پوری امت پر اپنا خاص رحم کرم فرما دے، اے اللہ پوری امت کی مغفرت فرما دے، اے اللہ امت اس وقت لاچار ہے، اللہ بے بسی کی حالت میں ہے، اللہ تو اپنا خاص رحم اور اپنا کرم فرما دے، اے اللہ ہماری حالت پر اپنا رحم فرما دے، اے اللہ ہمیں اپنی رضا والی زندگی نصیب فرما دے، اے اللہ ہماری دنیا بھی اچھی کر دے، آخرت بھی اچھی کر دے، اللہ جو مسلمان ہمارے رشتہ دار دوست احباب والدین ہمارے بزرگ مشائخ اساتذہ والدین دنیا سے جا چکے اللہ سب کی مغفرت فرما دے، جنت الفردوس میں اللہ ان کو اعلیٰ مقام نصیب فرما دے، جن حضرات نے دعاؤں کے لیے کہا اللہ ان کی دعاؤں کو قبول فرما دے، ایک صاحب نے دعاؤں کے لیے کہا ہے ان کے نانا فضل حسین اور دادا لیاقت حسین کی صحت یابی کے لیے دعا فرمائیے، اللہ تعالیٰ ان کو شفا کامل شفا نصیب فرما دے، ابرار صاحب کی بیٹی اسپتال میں کئی دنوں سے بیمار ہے، دعا فرمائیے اللہ تعالیٰ ان کو صحت تندرستی نصیب فرمائے، ہمارے حاجی مقصود صاحب بزرگ ہیں ہماری اس مسجد کے ان کے لیے دعا فرمائے، اللہ ان کو صحت تندرستی نصیب فرمائے، تمام جو ہمارے مسجد کے ساتھی بزرگ ہیں اللہ ان کو صحت تندرستی نصیب فرمائے، دنیا میں جہاں بھی ہمارے دوست احباب ہے اللہ پریشان حال ہے ان کی پریشانیوں کو دور فرما، جو بیمار ہے ان کو صحت تندرستی نصیب فرما، ہمارے بزرگ اور تبلیغی جماعت کے امیر طارق بنارس صاحب ان کے لیے دعا فرمائے، اللہ ان کی مغفرت فرمائے، ہمارے بھائی شبیر صاحب کی بہن اور والدین کے لیے دعا فرمائے، اللہ ان کی مغفرت فرمائے، تمام اموات مسلمین کے لیے دعا فرمائے، اللہ سب کی مغفرت فرمائے، جن جن حضرات نے دعاؤں کے لیے کہا ہے اللہ ان کے والدین کی مغفرت فرما، جو ان کے بیمار ہیں ان کو صحت تندرستی نصیب فرما، اے اللہ جو ہمارے دوست احباب ہیں ان کی پریشانیوں کو دور فرما دے، اے اللہ ہماری جائز حاجات تمناؤں کو اللہ غیب سے پورا فرما دے، ہمارے والدین کی مغفرت فرما دے، جن کے والدین زندہ ہے اللہ ان کو صحت تندرستی نصیب فرما دے، ان کا سایہ ان پر تادیر قائم و دائم فرما دے، میرے والد صاحب کے لیے دعا فرمائے اللہ تعالیٰ ان کی مغفرت فرمائے، ان کو درجات عالیہ نصیب فرمائے، انہوں نے بہت محنت کی ہے ہمارے ساتھ، اے اللہ آج جو بھی ہے یہ اللہ تیرا کرم ہے، اللہ تو نے ہمیں اس دین کے لیے اس مسجد کے لیے مسجد کے کام کے لیے چنا ہے، اللہ ہم تو بہت کمزور ہے، یہ ہمارے والدین اور ہمارے بزرگ اور مشائخ اور ہمارے اساتذہ کے لیے خاص طور پر دعا کرے جو دنیا سے جا چکے ہیں، جنہوں نے ہم پر بہت محنت کی ہے، ان کا بڑا حق ہے ہم پر، اللہ ان سب کی مغفرت فرما، اللہ ان کے درجات بلند فرما دے، جنت الفردوس میں ان کو اعلیٰ مقام نصیب فرما دے، اللہ ان کی قبروں میں کروٹ کروٹ اللہ ان کو اپنے خاص رحمت نصیب فرما دے، اے اللہ ہمیں بھی اے اللہ آخرت کی تیاری کی توفیق نصیب فرما دے، اے اللہ دنیا میں تیری رضا والی زندگی نصیب فرما دے، تیری ناراضی والی زندگی سے ہم سب کی حفاظت فرما دے، اے اللہ قبر کے عذاب سے ہم سب کی حفاظت فرما دے، قیامت کی ذلت اور رسوائی سے ہماری حفاظت فرما دے، قیامت کے دن رسول کریم صلی اللہ علیہ وسلم کی شفاعت ہمیں نصیب فرما، ان کے دست مبارک سے اللہ حوض کوثر کا پانی نصیب فرما دے، اے اللہ عرش کا سایہ ہمیں نصیب فرما دے، اے اللہ اعمال نامہ دائیں ہاتھ میں نصیب فرما دے، اے اللہ نیک اعمال کا پلڑا بھاری فرما دے، اے اللہ تو بغیر حساب کتاب کے معاف فرما کر ہمیں جنت الفردوس میں اعلیٰ مقام نصیب فرما دے، اے اللہ جو ہماری اولاد ہے اللہ
ان کو نیک بنا دے، اے اللہ دیندار بنا دے، اپنا اور ہمارا فرما بردار بنا دے، اے اللہ حلال رزق میں وسعت نصیب فرما، برکت نصیب فرما، حرام مال سے ہماری حفاظت فرما، ہمارے بچوں کی حفاظت فرما، اے اللہ تیرے سامنے جھولی پہلانے والا بنا، اے اللہ تیرے سامنے سر جھکانے والا بنا، نمازوں کا اہتمام ہمیں نصیب فرما دے، عبادت کے اندر اے اللہ شوق اور ذوق ہمیں نصیب فرما دے، توحید اور سنت پر استقامت نصیب فرما، بدعات رسومات اور رواجات سے ہم سب کی حفاظت فرما، دنیا کے اندر جہاں جہاں مسلمان پریشان حال ہے اللہ سب کی پریشانیوں کو دور فرما، جو مصیبت میں اللہ ان کی مصیبتوں کو دور فرما، مظلوم مسلمانوں کی مدد نصرت دستگیری فرما، فلسطین کے مسلمانوں کی مدد فرما، کشمیر کے مسلمانوں کی مدد فرما، جہاں جہاں مسلمان پریشان ہے مظلوم ہے اللہ ان کی مدد نصرت دستگیری فرما دے، اے اللہ جو دعائیں ہم نے مانگی ہے اللہ تو اسے قبول فرما، جو نہ مانگ سکے اپنے فضل سے ہمیں نصیب فرما، مسلمانوں میں اللہ اتحاد اور اتفاق کو قائم فرما، فتنے اور فساد کو دور فرما، امن اور امان کو قائم فرما دے، اے اللہ دنیا میں تیری عبادت والی زندگی نصیب فرما، تیری رضا والی زندگی نصیب فرما، اے اللہ جب موت کا وقت آئے تو ایمان پر ہمارا خاتمہ ہمیں نصیب فرما دے، اے اللہ ہماری ان دعاؤں کو اپنے فضل و کرم سے قبول فرما، اللہم انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، آمين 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 يا رب العالمين، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا رب۔ بھائی تمام ساتھیوں سے درخواست ہے آپ اپنی جگہوں پر تشریف رکھیں، جو ساتھیوں نے مٹھائی کا انتظام کیا ہے وہ مٹھائی تقسیم کریں گے، اس کے بعد وطر ہوگی، برادرز آر